ڇڙا اتحاد، ڇڙا اتحاد، ڇڙا اتحاد. انڌي کپي منڊي کپي، انڌي کپي منڊي کپي، انڌي کپي منڊي کپي. توجه فرمايو منهنجا پيارا دوستو، اڄ اسان ڇڙن جي لاء دعا گهرون. بسم الله الرحمٰن الرحيم او منهنجا رب ڪريم اسان ڇڙن جي پارت ٿئي. آمين. او منهنجا مٺا رب العالمين تون قادر آن ها تون ڪريم آن تون ڪل شيء قدير آن اسان جيڪي به پوري سنڌ ۾ ڇڙا آهيون اسان جي شاديون ڪراء. آمين. ها منهنجا رب العالمين هيڏي ته نهار هي به ڇڙو هي به ڇڙو مان به ڇڙو اهي جيڪي پويان بيٺا ٿي اهي به ڇڙا ها اسان ڇڙن جي پارت ٿي چئو سبحان الله او منهنجا رب ڪريم اسان ڇڙن کي وڏو شونق آ شاديء جو اسان جي اها دل جي تمنا پوري ڪر. آمين. ها منهنجا رب العالمين تون مهربان آن تنهنجي اڳيان دير ناهي جيڪا جيڪا اسان جي دل جي صدا پوري ڪر. آمين. او منهنجا رب ڪريم اسان کي اهڙيون ته سهڻيون زالان ڏي جيڪي صفا ڀورن ۽ ڪارن وارن واريون هجن. آمين. اسان جو ائين ته چوڻ وٺن جو کير هٿ ۾ هجي ننڊ مان اٿاري چون چانهه ٺاهي ڏي ته دير نه ڪن. اسان کي ائين چون تون اسان سان ائين پيار ڪر چانهه وانگر اسان پاپي وانگر ٻڏي نه مرون ته پوء چئجانء. چئو سبحان الله. او ميها تس مٿي تي ونگا ڪي نه وڪاڻا ها قبر تائين ڪندي وئي هنداڻا هنداڻا چئو سبحان الله او منهنجا رب ڪريم اسان کي اهڙيون زالان عطا فرماء جيڪي اسان رات جو سمهيا پيا هجون ته اسان جي ڪپڙن جي کيسن مون پيسا نه ڪڍن ها منهنجا رب ڪريم اسان کي اهڙيون زالان ڏي جيڪي ننڌڻڪيون هجن گهر ئي نه وڃن، سڄو ڏينهن اسان جي قدمن ۾ هجن، جيڪو چئون تيڪو ڪن، اسان چئون اٿ ته اٿن ويهه ته ويهن. ها منهنجا رب ڪريم تون ٻڌڻ وارو آن، اڄ ته اسان جي اها ڇڙن جي صدا ٻڌ. تون ٻڌندي ته دير نه لڳندي. ها منهنجا رب العالمين، او منهنجا مٺا رب مالڪ، ٻه منٽ تڪڙ نه ڪيو خشڪيء وتو آ ڍڪ ڀريان. الحمدلله اهڙا پستن بادامن وارا کير اسان کي نصيب ڪر. چڙا اطاعت چڙا اطاعت انڌي ڏي منڊي ڏي انڌي ڏي ڪاڻي ڏي زال ڏي زال ڏي. منڊي ڏي ٽنڊي ڏي. زال ڏي زال ڏي. ڪجهه به ٿئي ڪجهه به ٿئي. زال ڏي زال ڏي. ڇڙا اتحاد. زنده باد. اڄ ته ٿي ويو. ميلو ميلو. اڄ ته ٿي ويو. ميلو ميلو. ڇڙن جو ميلو ڇڙن جو ميلو. ڇڙن جو ميلو ڇڙن جو ميلو.